السلام علیکم ویورز، امید ہے کہ تساں سارے خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ ماشاءاللہ رایا تیار ہے تے میں آیا ہویا اپݨے کزن دے نال وچ تے اساں رائے دا ماحول ݙیکھݨ آئے سے۔ ماشاءاللہ بالکل فٹ تھی ڳئے، جیڑھا کہ لڳدا ایویں ہا جو کئی کئی ٹانڈا ہے، ٹانڈا ٹانڈا تھیا کھڑے تے لیکن ہݨ ماشاءاللہ بالکل بہترین تے سوہݨا رایا تھیا ہے۔ اے تساں میݙے پچھوں ݙیہدے پئے ہوسو، بالکل بہترین ہے، جیڑھا کوئی چھوٹا ہے او وی وچ مکس تھی ڳئے تے باقی بالکل بہترین تھی ہے۔ تے بس دعاواں وچ یاد رکھیسو۔ میں آکھے کہ رائے کوں چکر لاتے تے ولا سڄݨیں ٻیلیاں نال حال حوال کر گھنوں، خیر خیریت کر گھنوں۔ ایہی موقع دے اتے میں تساں کوں ہک سوہݨا سوہݨا مزیدار ہک ݙوہڑا سݨیندا پیاں۔ تے میں ہݨ شروع کریندا پیاں اپݨی پوئٹری، اپݨی شاعری سرائیکی دے وچ، اردو دے وچ اور پنجابی دے وچ۔ ہوندے نال نال انشاءاللہ باقی جو غزلاں ہن پہلے آلیاں، ہݨ کوئی جیڑھیاں نویاں لکھیاں ہوئیاں ہن، او وی تساݙے نال شیئر کریساں انشاءاللہ۔ ڈیلی ویڈیوز بݨیسوں، کوئی ہفتہ وار بݨیسوں، ݙو چار ݙینہہ دے بعد جیئں وی موقع ملدا رہسے انشاءاللہ ضرور میں حاضر تھیساں تساݙے نال۔ تے ہݨ ݙوہڑا میں تساکوں سݨاواں کہ میݙا ٻہوں پراݨا ہک ݙوہڑا ہے، شاید پہلے وی تساں سݨیا ہوسو کہ او ݙوہڑے دے ٻول ہن کہ ہرے سیت کوئی زور نی چلدا، ول شاہ زور شکاری ہر ویندے۔ گل پھل خوشیاں دا گلشن وی ول اڄڑ کے تھی سنڄ بر ویندے۔ پچھے ہجر دا تیر کپیندے ہوئیں وچوں سینے پار گزر ویندے۔ جیندا کھلدیں یار جدا تھیندا اے، او راحت جیندیں مر ویندے۔ تے ٻہوں سارا اپݨا خیال رکھیسو، اپݨے سڄݨیں دا، ٻیلیں دا۔ تے ہیں سردی دے موسم وچ میݙا ہک پیغام ہے جو اپݨے نال آلے، خاص طور تے جیڑھے کہ تساں کنوں غریب ہن اور جیڑھے فرصت نہیں رکھیندے، ہنیں دا ٻہوں سارا خیال رکھیسو۔ اڄ ماشاءاللہ دھپ نکلی ہے پنج چار ݙینہہ دے بعد، تے پنج چار ݙینہہ میں موسم ہا جیویں بس سورج کوں ݙیکھݨ کیتے وی ترس ڳیا سے۔ ہݨ محبتیں نال ہک میرا پیغام ہے، میسج ہے سارے دوستیں بھراویں واسطے کہ تساں اپݨے قریبی ہمسائے، رشتہ دار، پڑوسی یا کوئی وی جیڑھے تساں کنوں نی فرصت رکھدے کوئی چیز گھنݨ دی، تاں ہنیں دا ٻہوں سارا خیال رکھیسو۔ کوشش کرو گرم کپڑے، کوئی چیز کھاوݨ دی، کوئی گرم چیز، مطلب کہ جیویں کوئی سویٹر ہے، کوئی جرسی ہے، کوئی ٹوپی ہے، بندہ گھن تے ݙے ݙیندے، کوئی آپ کنوں وافر ہوندے او ݙے ݙیندے۔ تے اے میرا ہک پیغام ہے کہ انسانیت دی خدمت کرو اور اللہ پاک ہیندے وچ اساݙے اتے راضی تھیسے۔ اللہ پاک تساں ساریاں دا تے میݙا بے شک نگہبان رہے تے اللہ پاک ساریاں دا حامی و ناصر ہو۔ اپݨی دعاواں وچ یاد رکھیسو تے میرے چینل کوں سبسکرائب کریسو۔ Thank you so much. انشاءاللہ ہک نویں ویڈیو نال ولا حاضر تھیساں۔ اللہ حافظ۔